ٽيچر ايسوسيئيشن جي پاران پنهنجي مطالبن جي مڃتا لاء پريس ڪلب ماتلي جي سامهون پريس ڪلب ماتلي جي سامهون هي احتجاجي مظاهرو ڪيو پيو وڃي ۽ ان ۾ ڪيترا ئي رٽائرمينٽ جا استاد جيڪي آهن انهن جو اهو مطالبو آهي ته اسان کي 100% اسان جو پگهار وڌايو وڃي، اسان کي انشورنس ڏنو وڃي ۽ اسان جا جيڪي رٽائر ٿيل استاد آهن انهن کي جيڪو پينشن آهي سالن کان رهي پئي آهي اها انهن کي ڏني وڃي جيئن جيڪي رٽائر استاد آهن اهي پنهنجي گذران گذر سفر صحيح طرح ڪري سگهن. هي ٽيچر ايسوسيئيشن رٽائرمينٽ وارا جيڪي استاد آهن هي پريس ڪلب ماتلي اڳيان هن جو احتجاجي مظاهرو آهي ۽ هي احتجاجي مظاهرو گورنمينٽ بوائز هاء اسڪول هتي کان نڪتو آهي ۽ هتي پريس ڪلب جي اڳيان هتي احتجاجي مظاهرو ڪري ۽ قادر بخش جلالاڻي مسعود احمد ڀٽي جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو. گروپ انشورنس، رٽائر استادن جا مطالبا. هن وقت هر سال جدوجهد ۾ آهيون ۽ پنهنجا حق بينويلنٽ فند ۽ گروپ انشورنس ۽ جيڪا صحت ڪارڊ سن ڪوٽا ۽ ان کان علاوه مهانگائي جي حساب سان 100% پينشن جي اندر اضافو اهي اسان جا جائز مطالبا آهن جيڪي سنڌ گورنمينٽ کان اسان ڪريون پيا ۽ اسان کان يعني هن وقت بلوچستان گورنمينٽ اسان جي رٽائرڊ ملازمن کي پنهنجا حق ادا ڪري پئي انهن کي گروپ انشورنس به ملي پيو ۽ انهن کي جيڪو آهي سو صحت ڪارڊ ۽ بينولنس فنڊ وغيره سڀ ادائيگيون انهن کي ڏنيون پيون وڃن ڪي پي ڪي جيڪو آهي انهن به قانون سازي ڪري انهن جا حق مڃيا آهن پر سنڌ گورنمينٽ اڃا تائين اسان جي حقن کي مڃڻ لاء تيار نه آهي اسان پنهنجي هن پليٽ فارم تان اهو مطالبو ٿا ڪريون سنڌ جي وزير اعليٰ سنڌ جناب مراد علي شاهه صاحب کان ۽ سنڌ جي فنانس سيڪريٽري ۽ ان کان علاوه ٻين سڀني کي اسان پنهنجي جائز مطالبن لاء اسان احتجاجن اهو عرض ٿا رکون ته مهرباني ڪري اسان جي سنڌ جي رٽائرڊ ملازمن کي جيڪو سو پنهنجا حق ادا ڪريو انهن کي هن عمر جي اندر روڊن تي نڪرڻ نه ڏيو بلڪه اهي توهان جا به استاد آهن توهان به استادن وٽ پڙهيا آهيو توهان انهن استادن جو جيڪو سو حق ڇو نٿا تسليم ڪريو انهي جي ڪري اسان جا اهي جائز حق آهن اهي اسان کي ڏنا وڃن ۽ انشاء الله نائين جون تي اسان ضلعي ليول تي مظاهرا ڪنداسين پريس ڪلب جي اڳيان ۽ ان کان پوء جلد ئي لائحه عمل تيار ڪري اسان سنڌ اسيمبلي جي اڳيان ۽ پريس ڪلب ڪراچي تي مظاهرا ڪنداسين قانون سازي ڪري اسان کي پنهنجا جائز حق ڏنا وڃن. جيئن ته اسان پنهنجي مطالبات جي لاء عملي طرح سان جدوجهد شروع ڪئي آهي. 29 مئي تي سنڌ جي هر تعلقي ۾ احتجاجي مظاهرا ۽ ريليون ڪڍيون وينديون ۽ نائين جون تي هر ضلعي ۾ سنڌ جي هر ضلعي ۾ احتجاجي ريليون ۽ مظاهرا ڪيا ويندا. ته اسان جا جائز مطالبا حل ڪيا وڃن، گروپ انشورنس اسان جي پئسن مان ئي ڪٽوتي ڪئي وئي آهي جيڪو اسان کي نٿا ڏنا وڃن ڇاڪاڻ ڇا لاء اسان ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ مهرباني ڪري حڪومت کان اهو مطالبو ٿا ڪريون ته اسان جا هي جائز حق گروپ انشورنس اسان کي ڏنو وڃي.